événement pareil en 81 en 2018. J'en ai مكتاتي. Donc l'association السيد مكتاتي normalement تكون 19 ومن بعد في دار قال واحد الانسان travailler واحد restaurant رحمه لكوفا يتهيد على. Donc on a reporté le. Donc c'est pas trop tard pour bien faire. ديال 19 وتحبيسه راه دير السمانه اللي تسدو un événement دمقران. Donc تعطي غير في الاول laboratoire في الاول كاين une conférence à tous les martyrs de l'identité, la démocratie et la liberté d'expression. يعطيكم الصحة. En 81 دير c'est une liste qui تسعة وين يقدر الحبيب باريت comme député كان donc شوية عشرة. Bon كان الحيين ويقبل موتنا وكنا يتفرقوا mais شوية عشرة tout le monde. السيد بغا نغرايو باش نمريدس هاد نحكو تنخمم témoignage chacun des détenus هنا عندي كاين témoignage دا شي كعاش كي كعاش كي كدا ال mouvement هنا. Donc تعطي الغرف لو d'abord la parole au président l'association غير حمامه او ندير خمسه ديال انا في l'association غير حمامه مع. Premièrement, si en tant que président de l'association غير حمامه, si les membres du bureau, si tous les adhérents de l'association غير حمامه اديني ازول فلاون مرحبا يسون صحة فطوركم وصحة رمضانكم. تسنى تنمير طنقرات هي اليوم زينون الديران إثغرير الجمعية هو كنا décidé بريدنا l'événement وسع. Donc أكني بنيا en tant que président de l'association الواجب بنيا هو كنا تهضروا شوية في l'association ديكلام. Donc هادوك لي حمامة est une association à caractère social et culturel soit créée en 2008, plus exactement le 8 juillet 2008. Elle a été créée dans le but de bien faire les citoyens au quartier de la commune de Seddo. Donc depuis sa création, l'association a réalisé une amélioration physique et morale de ses habitants. Déjà, l'image au quartier parce que avant la création de l'association, on était sur غير حمامة صار من كيف لا كل يوم زينو يصرا كيف لا déjà ما دينيش مسكين انتي كلا سماناس la Colombie. Mais juste après la création de l'association et les efforts de tous les adhérents de l'association أكواحي la solidarité les habitants du quartier الحمد لله نصور إواكن ن changer l'image au quartier وتنور الحمد لله الحالة اللي تعيش هكا دورا. Donc اشتاقيا هذا الشيء يصور ندعم هما اللي جا في التروين ديكليس وانت تدوك ديتي بولا إواكن أتكشمل les amis نا وتربح خمار و sympathisants soi-disant les habitants du quartier نا وداك toute la commune دوك نا من إبرانيين. اشتري موبيل avec malgré le peu de moyens تاع l'association, mais الحمد لله كاين بنيا avec tous les adhérents, la solidarité des habitants du quartier الحمد لله. Donc بعد شويه هضرات l'association de sa création. Donc كل يوم c'est un nouveau bureau installé plus exactement le 5 janvier 2018. Premièrement, je profite de l'occasion تنمية طنطرات إصحاب ال quartier كان زير ثقة وكنا سكر président de l'association. Franchement, premièrement, c'est un honneur pour moi d'être président de cette association, non seulement parce que c'est la plus ancienne association existée de la commune, mais dans le plus quartier. بلا ما تسودعني من طرف لي مومبر زيرو يجي دورا سعر لا شونس تنقرات باسكو العباد يقلال في العباد يتكرر اسوسياتي العباد يديوسال يوكل تخمن سنية sont des bénévoles وتواخلصنا لا جا الخدمة نسن وقت نسن والسنة تخدم pour le bien du quartier et la commune surtout bien sûr. Donc اللي تهضر كيسمعوني دو سنة كتخدمو كتكومونسي زكية كان président l'association وورد ياك l'association depuis 2008 c'est 17 ans تقابلنا جينا نخدمو dans les réunions mais الحمد لله j'ai la chance اقنع après 10 ans après président de l'association, premier vice-président, c'est Sabar Mourad, M. Sabar Mourad, que je le considère comme un symbole du mouvement associatif parce que le mouvement deuxième vice-président, c'est M. Mohamed Mourad, secrétaire général, c'est M. Moussaoui Bilal, secrétaire adjoint, Mademoiselle Amiri Shafia, trésorier de l'association Oulachi, c'est un étudiant, c'est le moment des examens, c'est M. Issaadi Arskhir, trésorier adjoint, Afadina Ouagrama, Samir Moudraoui, Yidjid, Yassine, Amitouch, Takfarinas, Hloul, Kamal et Noui Samir. Donc, جماعة الخير بلا ما نعطيهم في الأول، نكون باش نستالي comme nouveau bureau le 5 janvier 2018. On a réalisé quand même des activités qui sont inscrites au plan d'action 2018 l'association. Donc on a commencé par la célébration de 1969 le 2 janvier 2018. Wanda نصور نخدم un dîner collectif d'ailleurs au sein de l'association. La غالب نخدم en 2017 parce que نتوحسن في الوقت نستادي le 5 janvier le 2, donc une semaine après des jeux, quand même on a marqué l'événement. Sinon, on a la célébration de la fête من زون أدريس le 18 février. نخدم symbolique. Sinon, نحقد مارس وندير نخدم une journée d'information sur l'environnement. وندير نخدم un hommage pour les éboueurs de la commune نسدو. نغرايا سندغردا. وندير نخدم l'exposition d'ailleurs au niveau de l'association du 18 le 21, نساعد l'expo d'ailleurs le 20 une jette de fleurs rond-point imagine le toujours le 20 un match de gala entre les anciens joueurs du Mort Wahid l'FCS Isto. Le 21 نروح نخدم une tournée sur toutes les tombes اللي وندير موتن نحوسيت ندوكيو نروح بني محلي والمولا يتعلون سينا نصبت غردا أصدق. ومن بعد نخدم تمثيل témoignage avec les chanteurs engagés وجماعة إقراو نكلوتوري سلتاع سينا اللي حقد غمي ونداك اللي توالي نخلع شهر رمضان à partir du 17 avril نكومونسي les activités spéciales رمضان وندير نخدم l'ouverture restaurant حنا عندي في كاتورا actuellement سينا نخدم déjà اللي كان la distribution. Donc نتوالي l'association toujours fidèle les événements تاع ولاش l'événement تماركيرا تاكارا الدنيا تسمح فيا لا اله الا الله عطيك الصحة deuxième وفاروق الشيخ نور. يعطيك الصحة monsieur le président. Donc في الطرفين كما الحبيب تاعنا داهما نقرو بين membre du bureau بعد نعطيه programme شافي عطينا ساعة الهضرة. أزول الأول من الصحة والقانون الصحة والمنافع يعطيكم الصحة اللي راني تغني l'association ديال الحمامة. Donc تعوض غادا شي ديما لا دا شو كان كنا la journée وسايني célébration l'hommage pour les détenus 19 91. C'est une journée بلا قرار يتوليول خاطر ما إلا نتوما ça veut dire نمزرو كاع في يروحن. C'est une journée ساعة نزل قران. Donc تكون profiter من بلاد déjà إكحيان. تفكن راينسن دا شو يقدر كيف la journée ايوا شو دا شي la symbolique. D'ailleurs خاطر déjà la génération هذيك la génération اللي تدون ما الا ولا شي كنت نوي راه كتبدا كيحضروا كيما les témoignages نون. Donc انشتاين راه كيف غادي يروح ممكن ما يروح من ميكرو مزروين. Donc ça veut dire تروح حسب l'identité هذه غير اللي تكسيستارا من انشتاين قبيله. Donc c'est pour ça نراد ازال اكثر على la journée غاير اللي كان كان سميا سميا اعطيكم الصحه سيسون. Ça veut dire إذا ça veut dire غادي إذا اللي في ولا إوا كبير ينوض هو السيدي quand même تمازيغ تاغني تسد توصيف تاغني في كما في الجزائر. غادي نعطيكم الصحة ونراجعو les témoignages نون إذا كنت غادي نعطيكم الصحة صحة وطنون. Donc je lui ai rendu un hommage, donc j'ai composé une chanson. Comme la majorité des c'est le répertoire de Mohamed, c'est à peu près les chansons de Mohamed Azzouz. Donc vous allez avoir une idée comment j'ai composé la chanson. Essayez de l'écouter, j'espère que vous sache. الفن يفكت ودرتس ذا حدد الهضور لو الهضورس ويل محمد زرزور حلوت الهضورس ويل محمد زرزور البدا يقيم يسميس. سمعت جدي حكابة بس تغري وكال سني غاس تشنس تغنى الغابة عينا سنا كيثر واستقبلي ولاش سنة فصاري طفر ثرا هلك بديت الفونيكس وحصل قصتي تسكزي تدلع أدن مكتي ونازور الفن يفكت ودرتس ذا حدد الأخبار ونحمد ذو غاشس ويد محمد زرزور حلوة الهضورس ويد محمد زرزور إذا يقيم يسميس. أميك شبف نديني ثروح وتزاري مفارق بغير سلام سيوض الصوت يا بحريم يجني لك ديني عز سلولك المنام عندي ثوب ريدني استخدم ثقل يا شين ربي يعلم أدنك في مرزور كيفني في كدودتس لحدد الهضور نحمل ثواشس ويد محمد زرزور حلوة الهضورس ويد محمد زرزور إذ بدا يقيم يسميس. يسقد هنا يتصوصي وانا حاضر ثمصيت تسكداويني ثمهور اني في الحل ثيني يثقبلي ثني كسوقا سنسوقي نار عايلي تشنثيثي غسبدل ثكي الركزك والصغر أدنك في مناظر الفن يفكت وذركس لحدد الهضور نحمل ثواشس ويد محمد زرزور حلاوة الهضورس. الليل زرعت تسيري العفو زرعت العفو يدقر غرغر خلافوسي مجرد بريدي وضاري صرندي العفو هذه الهنا تشردولي تفسو ثلاث ورثي وتسيا مزيرينو أفوسرن وتسيولي كرهين فرعودي ونشنا ما زال نشنا عندك فيما يزور يفني فكر ودرتس فحدد الله نحمد ثواشس ويد محمد زرزور حلال ثمهورس ويد محمد زرزور يد بدي قيم يسمي. Donc, commencer شوية كان chacun de nous dit que un témoignage des événements qui sont. Donc, il commence كان حمي ورد غير حمامة, donc il va essayer de nous donner un témoignage ومع نروح de réunion كانوا كلام داير بيهضر فين يقدر. J'ai été arrêté. Mais faut que la manifestation, c'est الجماعة ديال الفريوني la mairie يعني دارين tellement زارينا ديال الشعب هذا et avec quelques notables, avec le président de la PCC monsieur Ahmed Sherif, لان كان les adjoints زار chef de la CRS lieutenant gendarmerie. Franchement, la jeunesse باش يتخدم يعني totalement وتسدو غادي للسن. Je vais continuer la manifestation, mais je veux dire, tellement حنا on fait jamais quelque chose contre le lieutenant déjà c'est هكا نديرها كندير السكر امين juste à proximité de porter la brigade, l'ancienne brigade. قيمن كنا tellement la jeunesse إذا من نركبن حنا الشريف العباسي هضر ساكن lieutenant gendarmerie dans le BTN الجماعة اللي كان هذا ما كان الجوليس دي هضرنا طلع في الجوندارمية كي جملة la paix لأن حنا راني كندير قلبي ما انت مكرطونيش فات لينا هذاك. هاك حميد ولد حاجة. أمولد واش قايمني وكان أنا كنت وصلوا تيزي غنعطي شو جافي انتظر إذا يصير خدمة ربي تستعرض ذاك الزمان الزوح بالمنع بالسيدي شمون حساب ربي فيتي أماكن قلعت. Alors ما قال غير داخل جبول دي بقى شو حاشاكم حاشاكم les insultes, les intimidations, les tortures. السينا شي طاحت وشفارم هذا المسيو طاهر عزو ديال مثلا شي طاحت حافظ ارمان دويني سميت الحافظ ارمان مسيو عمارة شفيرة ناس فينا الحاصل جانا غادي قلبلو هادشي شنو كان c'était à Dawa. Lieutenant, il était en communication avec son supérieur, avec le commandant Adama, ça va la situation, de plus en plus. أنا اللي هضر قلنا نهربوا قدام الجبهة وقابل تزوارنا غتجي نزوير وساعة طبعا هتكار لي دعوة من دارنا أقمي دي عايرات مسيو قدام الجبهة الشعبي فريق العام والناس أول مرة نعرف communication avec son supérieur, et là, la situation est immaîtrisable. الناس وين دير خاطر سلي راديو لكن تحت كذا شيء السيما يونا عقل السيما عقل عزكوينا عزكوينا نسبحان القبور هذا كنت داخل الحبس je n'ai pas cru mes yeux ما كانش داخل الحبس. بغيت أن الصبح تيتقال القبور ال premier باش فيها تجي البنت D'accord, يعطيك الصحة غادي يهضر يولد ال témoignage تندير لك ما نسوس من باش كل واحد. Donc, هذا دير مسيو شكار راح الشيخ زبير. مساء الخير عليكم، صحة الحمد. Donc, je remercie l'association qui a quand même l'occasion qui gagne un stall comme 81 2018. L'initiative de toute façon. Je suis c'est la première fois qu'on a été invité. Et c'est très important. J'ai commencé ma zéro, ندير الحمام ويتكلم. Qui تعيطون ce qui fait à chaque fois que ce soit bien avant le 19 mai, on commémorait quand même la journée anti-répression qui est 80. C'était le moment où l'université de Béjaïa, ils allaient la délocaliser à Jijel. C'était la goutte qui a fait déborder le vase. Je fais un pour rendre hommage au Sénat. Pourquoi? Parce que كل ما راني جماعة كذينا سواء قلفاج ولا كاين لا بالبلاصة شفنا ذاك تيلي ساعة ولا ساعة مختار عرب تفوغ اسماعيل بن يحيى شيخ الكلمة beaucoup de personnes باش هذكر. Donc il faudrait toucher un quartier populaire. Le quartier populaire يزيك غارنس اللي le quartier كسويحة ولا يشمث خاطر ما ديري زيكي غير الحمامة c'est la délinquance. C'est un quartier rebelle. C'est un quartier rebelle. Pourquoi? كل ما ندير l'événement نسبريباري ليه هنا نروح غير الحمامة. Il suffit de toucher une personne qui est monsieur Sabah Mourad. D'ailleurs même les autorités مرات زرن كان مرات زرن certaines personnes ديال الحمامة واحد هضر مراد نهار كريم حددنا غير ديال الحمامة surtout مراد. C'est qu'il y a quelque chose qui se prépare. C'est à partir de là نروحو سي الحمامة نروحو سي démarrer généralement. سيدنا سي ترى بوفرضاسنا خاطر زيك نقاري غير الحمامة قديم غير الحمامة جديد لين بوفرضاسنا partout les كوك. Mais c'est un quartier rebelle. Les mouvements مرة اللي درنك الصندوق تفرنسي كاع الحمامة. Je tiens à rendre hommage غير الحمامة surtout sa population bien sûr. Et puis نقدر نضرا donc l'otage تصل الحوايج يعني لان العباد غاش واحد on peut les citer par exemple un doyen, l'icône, غير الجاز نتمازغ. Malheureusement il est absent d'ailleurs, قاسم صغر. Je tiens aussi à lui rendre hommage. Parce que ولاش وين يخدم في مازيغ كصدوق il n'y aura aucune personne qui va contredire الميديا علاش نقاسمو صوت. شكرا وين يقولوا في تمازيغ داك الصدوق نا شكرا وين يدي سوا فاصونين في تمازيغ سيتي قاسمو صوت اللي فاصونين اللي تيدخلوا في تمازيغ. Donc je tiens à lui rendre hommage. J'ai été arrêté plus exactement le 28 mai. راح نروحو. J'ai été condamné sur 18 mois de prison. مرزا الشرع القريف. لينا voilà 8 mois de prison, c'est 8 mois de prison. Plus exactement le 28 janvier 2082. يعطيك الصحة. أنا جاتني على خاطر سمع مع c'est lui le chef de file de toutes les manifestations. Ahmed, سمعنا دي سوفون الشام دي تسوي الوجول دي دوار نقي سمعنا مريم زمرات كنا malgré émargé, mais ce que j'ai donné pour le mouvement قال لي زعما ما تديش. سمعنا on a été torturé par 4 officiers. J'ai été le dernier à être pris. اسماعيل معمري كان في الجالة النصر بنوس, c'était les pionniers, soit fin 19 mai, ماشي 19 mai, c'est après le 21 avril, il devient le mouvement. 19 mai, c'est le premier où on a arrêté. 21 افريل يمكن يذا من غير الميد 19 ماي الميد اسمك تشوط في الحمد. باش تحكوا سو ليموسيون الا قلت كتبات كتبات الا قلت كتبات كتبات فهمت؟ اين كثر ماشي كثر الا قاد تكتب لو كان القيمه كونسونطرات كتبها. هذيك الساعة سمعنا جوستومون بيسكي نجمعت ما ولا الاس ان تي في نويت باش هذيك الصوت يتدم ما يتخلف باش هذيك نسرح في لابريكاد السرح هذا هو الاخبار ماشي يفورون دروماج ولا صحاب نتقريت صحاب يغزر مقراني ديولين في الوحده نتسنى في البلاط هكا ويا تافز داخل وكان كنا نكشمو هذا القليل نعم يا حضرة السنوت القليل. C'était une poignée, 40-45 bonhommes. Mais الصباح ما شاء الله، الصباح من يعد برزان من العشاء باش شادين هذا هو الخبر. لا لي كوموندوس يقول لي نغاسو في لا بريغاد تلقى لو كوكتيل مولوتوف اون فا سيتي بن شيخ خالد فريد الى ونزل. C'était lui le confectionneur de cocktail Molotov. أدمرنا الرحمن بودرع غادي تاكل لاسونس. تشوم تاكل ماشي اليوم ماشي. إن عندي زريت ما إلا يونيك زمان غادي يكتبن انت بدينا زمير هاد كتبها عيا ما إلا يونيك زمان غادي يكتبن زمير جو بي نواري toute la situation de A à Z. Plus de 15 fois un juge d'instruction. Plus de 15 fois. 15 fois, qui تقابل un juge d'instruction. هذا شيء. لا إلا قد يروح يوم يتسنى ديك باش Justement, écrire l'histoire. On va essayer d'appeler. Il y a des jeunes, il y a des jeunes les jeunes, il faut se rappeler des petits. لو قد روح دمغ تصور سنة عمري les photos. Les jeunes, ils ont contribué énormément à le petit. هذيك الساعة سمعنا دايرين السكن هكا دونك ما عليناش. تورا نعدي جوستومون نصر قوا باسكو سي لو برومي ديتوني. انا كاع كنا ماشي لحد رد نحكي باسكو كنت نبداو ما تفكر مي لا شون با فير ان بتي ريزومي. لكن دير زوال يبزواريك تواتفن دايك صندوق. Justement, la date, c'est le 18 février 1981. Un qui c'est qu'avant, il a Karim Abdallah, les jeunes, نروح نحضر لي مارش ايور قبوك شي عايش مكايد نروح يفوضى ندير لا مارش نصوت نروح ومن بعد نقيمو ريفليشي الناس يمكن اذا يكسدو قيب واش تيد نتحرك انا ايوا كسي ندير لاكان زوارة نسفهم بلي كنخدم كيك شوز اون فا فير ان افيشاج كيك شوز هكا ايوا كنا تنحرك دايك سدو ميكس واحد كوم لي مويان ولاش ماشي كنتسورا البابيي اكسيتيرا. ومن بعد بوبكري ديت كان لي دي ميم نعدي غير الفجر يا لي مويان دينا نخدم سميتك الكار اكسيتيرا نروح العشاء إلا رشيد وارد إلا مولود زغادر لي بتي داير معاك مين ذنكيا ثلاثة ديالنا أربعة نفس المولود. المهم نخدم وينا ومن بعد نتساد الشتوى في الموا فبراير محسوب لا الهواء السواحتني نخدم دي نافيش لصقيت عندك لا كنت لا ندير فيشي زيك لا بلاص تعرف انا طالع نخدم لافيش ديالنا ميم لو تكست نيسي جو مسوفيان. نخدم mes frères berbères, mes frères compatriotes, soyez nombreux demain pour une marche هكا محسوب dans les trucs نخدم. ومن بعد نكون علم غير بليك بوبكر يويد ال cachet دينا يدم لازم يمشي يويد ال cachet دينس. ومن بعد يخدم ال cachet l'ignorance comme ça, c'est parce que nous sommes des مزيت كس واحد مكي مارني كي تيكشمو 18 ans قفلق 18 ans غير 18 ans هنا. ومن بعد ازكاني il y avait un petit mouvement بغا تحرك, mais comme l'information, la gendarmerie, parce que زيك مولاش la police داي, c'est la gendarmerie, ils ont bouclé, ils ont essayé, ils ont dispersé. وين المهم نروح هكني. ومن بعد إمي تمديت نحبس Land Rover la gendarmerie وندفني لقفني direct دمنية او la gendarmerie commencé ندينا. من بعد خمني يا ولا قسنطيني دينا c'est un gendarme قسنطيني نديني يعني parce que ماشي الحاجه c'est émotionnel, c'est des trucs يعني que je peux pas raconter, la souffrance, les tortures, mais معليش كني قارن. ومن بعد سينا ازكاني وين وقبو قبو دينا نقيم un certain temps دينا الواحد اكويت. ومن بعد on a entendu بليك ذاك الصندوق وبغينا نروح نغر دينا بليك تشوفغل سلان سلان دينا كده خدنا غيرنا la cellule ils ont خدمنا l'isolement parce que زيك الحدث وين كي ساعتين c'est des chalets دينا غاكوي mais مسلان بليك بغينا نروح نغر تشوفغل خدمنا l'isolement غيرنا les cellules. Sinon من بعد نساعد un certain moment دينا شي عندنا غكايد شي عندنا غكايد. ومن بعد parce que كي juste ناوند خشمه سير قفلغ les 18 يعني je suis majeur, mais وي ذاك النظام sont mineurs, sont pas des ساينار دي جيخت نسوس كواس. ومن بعد شي عندنا غكايد direct من دينا يا la cour spéciale les mineurs, spéciale les mineurs شي عندنا ارضنا نقيد نساعد ذاك الناس. ومن بعد كان un certain moment فون 3 ديال السن قيموا وحدي مديني يعني comment يعني la souffrance خاطر ما تعيش 3 4 عليه دول. ومن بعد درت ديما وحدك نحبس c'est imaginable. قول ما ديني قول في الخيط قول في الخيط قول في الخيط. ومن بعد c'est après سميت خشمن les détenus سميت كاب 19 après خشمن les détenus politiques كويت la région كل جاي هكا كويت وين j'ai repris يعني c'est j'ai repris مانيو bien حس غير ماشي الحبس يعني غاس ما تغلقش طاح في اللون حس ماشي الحبس ندير parce que y a une communication وكاع رانا et cetera et cetera. ومن بعد كشمت même عبد السلام كنت شفنا عبد السلام juste يكشم dans la cour يكشم dans la cour كان ها juste نسويا يكشم ذاك 140 صندوق parce que. ومن بعد لا نحاول parce que y a des gens que je connais كنت محسوب وإذا كي ديكش منا كنت la région je les connais حاولي قال لنا كني لا كرا موثن لا نهضر مازال وإذا كنت peut-être وإذا كي الزري ما كاين كاع السنة عندنا des émissions وإذا كان كل ندير شو احنا même اللي جمع زنا تاعها ولكن هذا لا كذا 40 قسمتينا دار او وين تنتي ضرب كاع certaine période كشي انتم بعد تاع مليان communiqué يعني دينا نحس إمام. ومن بعد خدمنا كاع دفن قيمة وحدهم parce qu'il faut savoir قيمة 18 mois بالحبس بلا شرع قيمة 18 mois بلا شرع قال سورة زرين غوني يتعدل. ومن بعد الزير la cour d'assises يسعدي شغل هذا كان c'est un criminel. C'est la cour d'assises, la cour d'assises, c'est les criminels عداين. يعني دينا ولا شداو 5 سنين. وما شو حنا كافوي 5 سنين يا نطفق الحبس. يا دا وين اسمي ديوض اللي كذا نكو قبل ويداك ني قلانا كنديدي هاكوي. Ils m'ont promis, on va essayer avec les avocats, on va un collectif d'avocats, etc. Plus de trentaine de gendarmes escortés. وحدي قلع فوض قلع حبس la justice بقايت زيك مساوي plus de trentaine سند Al Capone mais عدى la justice وقبل نعدب وساند واحد 5 ولا 6 les avocats يديوسان وروح ندواري ونصافا et cetera ومن بعد لا l'avocat ينو tranquille تفهمت وقالنا نانا سامك la situation et cetera et cetera نانا voilà كني c'est un collectif des avocats اللي سادات défendre ومن بعد الناس l'avocat ينو يتفاكني الناس il faut pas intervenir الناس حاشا في غير défend يفكاس يعني l'assurance بلي كاسني غتفهم mais كي غوري باش يتخمم غوري قروي قراس محكمني 5 سنين sauvé قراس محكمني 5 سنين sauvé parce que c'est la cour d'assises. المهم مع الدب غادي ومن بعد commencer وين ال procureur شحال يدير demander الحبس 20 سنه 20 ans de prison يدي طلب غنكيه parce que تعرف على سو السين غالا تهضر السنة على سو السين غالا تعرف إمي commencer غادي بنواس تهضر قبيلي ومن بعد ال juge هناك non هناك هضر استعرف هذا هضر استعرفت من بعد انا préparer قروي وزمير في الدنيا استعرف احكر ربي نيك يعني دادرو والفهمه باش يدادر يعني ومن بعد قلنا les juges les jurés ني كيف باش يتقرا هذا 15 سنه كنت فيه فيه كرا قلت ومن بعد نروح ن délibérer واحد 2 heures après واحد 2 heures après ils ont délibéré. من بعد commencer بنا حكمت المحكمه حضوريا على متهم et cetera كان يد les effets باش واش et cetera les trucs les accusations من حكمت المحكمه 3 سنين الرغد النفس ناخ sauvé كي 3 سنين يتسلير كاع ازيغ سي 24 دما كان l'avocat هنا إمي دوت كان ثالثين نادا 3 سنوات تشوف sauvé صار سوم كي ايه سوم كي تبور. يعطيك الصحة. سي بوسعيد سيني سوان يركز. Bon, نعدي notre témoignage. Bon, نعدي ساعة واحد راه نزرع ما إلا toujours prêt يهضر كرا الهضر وش خا un petit témoignage مع اللغة اللي كنت غندو كامل. لا le sujet va maintenant témoignage que j'étais mineur de toute façon. نسعى الشيفان شيفان هو تقول لي والله ما مسليهم بلاش بيك شبع الحبس ها ايه بلاش بيك شبع الحبس انا ندوي لك كيش كاين نتسل. Pour la journée du 19 le matin, صباح نشم كي اسماعيل بن يحيى la première classe نفاق دماصري نسوفغي عند واشول السنين تسبعنا كي تنفرد تسبع ظهري سبعد mais il était 10 heures. Il y a une petite vidéo de la manifestation du matin, صحيح. Donc la manifestation تفاكني من 10 شو شو كي تكشفني بقرانين ومن ça a déclenché soit عندنا اسماعيل سميس الحميد soit à partir من شريف عباس داو شريف عباس ذن يدي غير دا CRS وش كان شفير كان شفير lieutenant الناس ماشي تعيط لهم بعد تقول له روح تروح إذا كان شفير الناس راح تروح وين السبان وش يوسف كشفير دار يروح l'événement لافيتني ما. La Zastava ترغى, c'est parce qu'ils ont des fois الميراس pour calmer et tout l'événement. ماشي ديوت كي دينا اسماعيل يقيم هذيك تبدا كان واحد تكون الصحة. يعطيك الصحة. صحة نشكر l'association l'invitation. On vous remercie pour l'initiative du Palestinien. اللي خدمة son époque. On exerçait au sein de l'UNJA, l'UNJA, l'Union nationale de la jeunesse algérienne. هذيك لا عبد السلام لا اسماعيل لا زوبير لا القاسم صواك لا بوقدامي au sein de l'UNJA إلى مصطفى ناريس إلى الحصول نخدم l'UNJA en même temps نخدم un comité secret يخدمني في مازيغ secrètement. À l'époque c'était la clandestinité. زميرة نخدم librement, زميرة en cachette. نخدم l'activité au sein de l'UNJA. الماء الصونيو 11 12 minuit. Alors que les membres qui ne sont pas concernés, l'injuste le comité de l'UNJA. نروح للجماعة كنا نروح في مقبرة في رومية نخدم table ronde ديما نتبلانيفيا des agents de liaison un peu partout. أكوي ذاك بويض راه نتفضل كان مدرسة سطيف قسنطينة باب الزوار تيزي وزو les universités. D'ailleurs je fais الخلق ديالو journal, un journal au sein de l'UNJA, et من سما le Flambeau. سميتو أطفال كينيا, j'en suis sûr, j'ai posé la question à ماشي uniquement كينيا, لا la brigade, la gendarmerie. وزيد سيدي يبدو كلمة ماشي عشان كينيا. خاطر مثلا فهمنا شي مية سنسمى le Flambeau. كاين le brigadier lui-même m'a posé la question, il n'a qu'à chimer le flambeau. Là, Saoudi, c'est un symbole de la jeunesse. Flambeau. Il n'est pas. Il n'est que le manas, ماشي تسير. المانس شاتينس. ما عليناش. Bon. ونضحكو ترى journée du 19 نكرت الصباح نروح الخدمة. نوفد الصندوق. Il pullule de gendarmes. Je suis un des troupes de répression. Nous, on va nous faire une كيف كيف ندور شي une troupe. Le directeur non, سعودي نخدم. نكون يعود سنة نخدم وضع نكون طالع بلي صدوق تشور دي جوندارم يهضر نقول تشور دي جوندارم نكون نروح نقول انا سي خام النور انك ودي خطير انك طوندي كي سمحنا لا سينديكا انك خطير انك جو في ديليغي دو بيرسون demande deux personnes تمشي غير يهضر نقول demande deux personnes تمشي على الصندوق يدمد عبد النور بن يحيى أعطيه الكربيس الخير يدمد un certain وين الهاشمي غيتمد نتبع ماشي سيني سيني شي هاد بعض إني ساكون شي أدخل ما يدير مسروخ برا ديني ما إلا les gendarmes يروح لنا غادي شي هاد بعض نكوني en même temps نكيو moi particulièrement قلنك syndicat remonter des خدامين on a organisé une marche سنة 100. Sonipec et Sonitex, les deux usines. Une seule fois, on a organisé une marche. Sinon, de la zone industrielle, Zarar, الملك وقرنا les bombes lacrymogènes حصل وين لكن نقوم dispersé يعني كذا ممكن ينكسر demandé الناس انظر شيف دايرة يمكن انظر شيف دايرة نوض سوني مقراض شيف دايرة كي مقراض كيف نيكسر مقربة حبسوا الهضرة الناس خطير الهضرة قلا دايرة نا قلا بلاص يساونو رامير ندير لافيرا رامير اختاروا رامير أوضا تسويت ستالين كلش الحصون سيدي لا Et commencé, il a essayé de nous sensibiliser. سيني دي ديليغي كنا غاديين عبد النور بن يحيى بن قلنا مقرخت الناس حقامي أمكن الخبر ندير دي خاطر لي جوندار مازالين يكسدو ناس جبل غادي يسونا دارنا خدمنا لي بارتون خدمنا يصوتوا حاسبونا أمريكا ولا سونا قراي ديالو بوليسي إنك لو كان ديني باللي مازال الناس إنك فاهمي مالك إني رسول الله دينا لا فيريتي قال واسم ديني غير الشعب يدين جمعك يخدم بيها باللي لي جوندارم نروح لها يتروك نروح لها ولا نساوني راسن بدا روحنا سينا ثرا on s'est dispersé صحابي غزرة حنا غزرة كنا نروح لها ماشي يخدم دماغ كرا زقنا مي كوليك عندي كلاسي عمر ولا عمي ولا الهاشمي ولا دابسك اللي je me rappelle un groupe, un petit groupe. Non, je fais la manière des mots, mais là, on est dans un maire. Il n'y a que le maire ou le chef du bureau, on l'attend. Un chemin de bureau, on a rajouté. À la phase, maintenant, on a le bureau. On s'arrête. Le chemin de bureau, on a fait les chefs Abbas. Les deux DSCH, les deux directeurs parmi les anciens. يخزر إنك بغير غزرة le sujet de votre visite qui va chez deux scènes. Deuxièmement, إنك كتمنى لك أنا كنت أنا البيرو المير حصلون أماكن كيفاضين أماكن المال كرا الناس حشك الناس يحسد شريدني ديم زونيك مليح حسد شريدني كي j'ai désigné سي عمر c'est un bon orateur يهضر bien سي عمر لا سي عمر ما طلع غورك بدا يهضر commencé يهضر سي عمر إني سنكوني نسد au sujet des troupes d'intervention هنا ترى كيهضروا بهم نتصرفوا dans cette كان sinon ça va exciter la masse. إنك non, c'est pas moi. إنك ça me dépasse. ماشي نكلم. الناس vous êtes officier d'état civil, vous êtes le premier magistrat. كتشينيو إكزمر. السنة كتشي إكزمر نتصرف نسيتك. السنة دوغال نسيتك. نيرا سينو sinon, ça c'est une menace. ناس حسبيتك نكاجو. ناس نكلينيك كتشينك نكاجو. الفرنسي لا. معليش سمحي كان. là ça a déclenché من بعد. La masse. On va de plus en plus, il prend de l'ampleur, de plus en plus. Les naissances من بعد, comment venir. طوموبيل باش مثلا ساعة يعني صرفت الطوموبيل justement نوفان فلاس ولا شي من طوموبيل قلبت تصرفت. ايه voilà. الحكومة كان المدنة.